شاعري گهڻي ڀاڱي خواب ۽ خيال آهي. شاعر آهن بادشاهه، هو عجيب عجيب تصور ٿا اڻن ۽ پنهنجي دنيا هڪڙي پنهنجي تخليق ٿا ڪن ۽ انهن جي آس آهي، اميد آهي، ڪو پروگرام آهي انهن جو، هو پنهنجي شاعري فن جي وسيلي پنهنجي فڪر کي جيڪو آهي سو اسان جي آڏو پيش ٿا ڪن. اڄ اچو امداد حسيني جو هڪڙو نظم ٿا پڙهون، باک جي ساک. ساک سان ٿو چوان باک ڦٽندي ضرور. رات کٽندي ضرور، ٿورڙي دير لئه آ انڌيرو ته ڇا. ميل اڌ ميل تي آ سوجهرو ته ڇا، ٿورڙي دير لئه آ انڌيرو ته ڇا. ميل اڌ ميل تي آ سويرو ادا، بس رڳو ٿورڙو وک کي تيز ڪر. جاڳندو رک اکين کي نه ٿي بي خبر، ختم ٿيندو اوس ڏک ۽ ڏوجهرو. سنڌ جي سينڌ مان صبح جو سوجهرو. سنڌ جي سينڌ مان صبح جو سوجهرو، ڇا به ٿي پئي کڻي آء ڦٽڻو ضرور. ڇا به ٿي پئي کڻي آء ڦٽڻو ضرور. آ پٺون پير جو پنڌ کٽڻو ضرور، رات کٽندي ضرور. رات کٽندي ضرور، ساک سان ٿو چوان، باک ڦٽندي ضرور. روشني جي اجهايو متان پياس کي. روشني جي اجهايو متان پياس کي، اکڙين جي وسايو متان آس کي. اکڙين جي وسايو متان آس کي، مسجدن ۾ اجها ٻانگ آئي اجها. گهنڊ گرجا منجهان بس اجهو گونجندا، سنگ مندر ۾ وڄندا اجهو ڪي اجهو. دوستو، ساٿيو، ڀينرو، ڀائرو، پڪ پرهه جا پکي لات لوندا ضرور، پڪ پرهه جا پکي لات لوندا ضرور، سوجهري کي ڀلي ڪار چوندا ضرور، رات کٽندي، رات کٽندي ضرور، رات کٽندي ضرور، ساک سان ٿو چوان. باک ڦٽندي ضرور. اهو ئي ايمان، اهو ئي ويساهه آهي. ڇو ته شاعر آهي، هاڻي اهو نه اها ساک ته کنئي، اها باک ڪونه ڏٺي پر اها باک ڦٽڻي ضرور آهي. امداد جي شاعري ڪمال جي آهي. اها به توهان جي يوٽيوبن تي رکون ٿا اتي ٻي سنگت به پڙهي سگهي ۽ توهان به جيڪڏهن چاهيو ٿا ته اها پڙهو ۽ اهڙيون ٻي شاعري ته پوء ان چينل پنهنجي کي ضرور سبسڪرائب ڪيو. ابو گوپانگ آفيشل ڪو ڏکيو نالو ڪونهي توهان جو چينل آهي ان لاء آهي ته جيئن هي جيڪو آهي سو سٺو علم جيڪو آهي هي جيڪو روشن جيڪو آهي هي تابناڪ علم آهي توهان تي پهچائجي مهرباني وري ڪنهن ٻئي ڪنهن شاعر جي شاعري سان وري پاڻ گڏباسين. ۽ سفر جاري.